الله عليڪ يا. ادا هن ته نهار سهڻا. الله جي آڏا ٻي ڇا چوندا ويا؟ چئو سڀئي سڀئي چئو اچي ۽ اسان ڇا ٿا چئون؟ آيو محمد گهر آمنه لڏي لڏي پينگهو پيو ٻانهيء بنا. سڀئي چئو سبحان الله زور سان سبحان الله. آيو محمد گهر آمنه لڏي لڏي پينگهو پيو لوڏڻ بنا. لڏي لڏي پينگهو پيو ٻانهيء بنا. آيو محمد. سچ ٻڌائجو، ڪوڙ نه ڳالهائجو. ٺرو ٿا، ٻرو ٿا. جي اڃا به نه ٺريو ته پوء ڪڏهن ٺرندؤ؟ الله جا لک احسان جي رب ڪريم اسان کي حبيب ڏنو، پنهنجو حبيب ڏيکاربو به ڪونهي. شاهه عبداللطيف چوندو آ، اکين ۾ ٿي ويهه ته واري ڇپر ڍڪيان، توکي نه ڏسي ڏيهه ۽ آئون نه ڏسان ڪو ٻيو. ڀٽائي صاحب ٿو چوي ته مان پنهنجي يار کي، مان پنهنجي دوست کي جيڪر اکين ۾ ويهاريان، اکين ۾ ويهاري اکيون کڻي پوريان، پوء اکين پورڻ مان ٻه فائدا ٿي پوندا، هڪ ته منهنجي يار کي مان ڍڪي ڇڏيندس، منهنجي يار کي ٻيو ڪير ڪونه ڏسندو ۽ نمبر ٻيو فائدو اهو آ ته يار کان سوا ٻيو مان ڪونه ڏسندس، ڏسندس ته پنهنجو يار ڏسندس. سڀ ڪو ائين چوندو آ ته دوست کي لڪايان، ٻئي کي نه ڏيکاريان. واهه مولا تنهنجا قرب، واهه مولا تنهنجا احسان، ڏيکارڻ ته ڇا پر تو محبوب اسان کي ڏئي ڇڏيو. ڏنئي يا نه ڏنئي؟ ڇو ڏنئي؟ ڪمزور، جڏا، بي عمل، ڪردار ڪونهي. نيڪيء ۾ پوئتي پيل، عبادت ۾ پوئتي پيل، چڱائيء ۾ پوئتي پيل، مسجدن کان پوئتي، نمازن کان، روزن کان، هر معاملي ۾ پوئتي ئي پوئتي. الله پاڪ ڏٺو ته هي جڏا هن، هي ڪمزور هن، اهڙو محبوب ڪريم موڪلي ڏيان جو ان کي چيلهن کان وٺي وٺي ڪري جنت ڏي روانو ڪندو وڃان. حشر ويلي هوندا سوين راڄ راڻا، تني ۾ محمد پري کان سڃاڻا. سبحان الله سوين سوين راڄ راڻا. سوين سوين راڄ راڻا مطلب ڇا؟ ته راڄن جا سردار هوندا. حضرت ابراهيم پنهنجي قوم جو سردار هوندو، نوح نبي پنهنجي قوم جو سردار هوندو، سليمان نبي پنهنجي قوم جو سردار هوندو، يوسف جهڙو سهڻو نبي پنهنجي قوم جو سردار هوندو، حضرت موسيٰ جهڙو پنهنجي قوم جو سردار هوندو، حضرت عيسيٰ جهڙو پنهنجي قوم جو سردار هوندو. ڪيئي سوين راڄ راڻا هوندا. حشر ويل هوندا سوين راڄ راڻا، پر تنهي ۾ محمد پري کان سڃاڻا. پوء چيزل آباد وارا ڪيئن سڃاڻندي؟ چيزل آباد وارا ڪيئن سڃاڻندي؟ چوي ٿو هوندس ڇوٽڪاري جو جهنڊو هٿن ۾، جيئن گل گلابي آ سهڻو گلن ۾، جيئن گل گلابي آ.